يار ڏاڏا. جيء ڏاڏا. يار هاڻي ڪچهري به ڪنهن کي ٻڌائي ڪانهي. گهڻا ڏينهن ٿي ويا آهن ڪو ماڻهو ملي ان کي آئون بيت ٻڌايان تون وري پرولي ۾ باقاعدي گهمائي ڇڏينس. ها. ها. ها هل ڪو ڏسون ڀلا ڀلا ڪو هجي. ها يار ڪو ملي ته اڄ ٻڌايان آئون به شاعري. گهڻا ڏينهن ٿيا آهن ٻڌائي ڪانهي. يار ماڻهو پاڪ سڻڻ لاء تيار ڪير به ڪونهي. اڙي هي. اڙي اهو ويٺو آهي. اڙي هيٺ لا هيٺ لا هيٺ لا نه لائنس ٻڌايون ٿا اڄ ڪچهري هيٺ لا چاهه نه هيٺ لا هيٺ ايو هيٺ هيٺ لئي آ دا هيٺ لئي آ اڄ باقاعدي توکي ادب جي دنيا ٿا ڏسيون اسان به ها لئي آ نه ويهارين پوء ڪچهري ٻڌايونس ٿا هتي ويهار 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 ويهه ڏاڏا ويهه ها هاڻي شروع ڇا ڪيون پهرين بيت ٻڌايان يا تون ڳجهارت شروع ڪيندو اڙي تنهنجي مرضي تون بيت ٿو ڏي ته مون جي سمجهان تون بيت ٿو ڏي اچھا ڀٽائي سائين کان شروع ٿا ڪيون ها ڀلي ڪر ڪر وسن ويسن ڏهاڙي ڏسڻ لاء وسن ۽ ويسن ڏهاڙي ڏسڻ لئه، ڏسي ڏسي آيون ته به تلاشيون ڪن، ڍايون نه ڍاپن پسڻ منجهان پرينء. ها سبحان الله ٻڌائي پيو. ڏاڏا ڇڏ هن کي، تون ڳجهارت ڏي، هي سمجهندو پوء جواب ڏيندو. ها ها ڳجهارت ڏي. ڳجهارت به ٺپي. ها ڏي نه هن کي ڏي نه. ها ها. اي ميان نرنا بنڊيا آڏا ٻانا. مون کي ته سمجهه ۾ ڪونه آئي آ. سمجهڻ وارا سمجهندا. هلو ڏسون جواب ڏي ٿو يا نه. هاڻي آئون جيڪو آهي نه وري بيت ڏيان ٿو پوء هن کان جواب وٺون ٿا. ها؟ ها. ڏيانس؟ ڏي. اسان کي نه صوفي ڪي تنهنجا کپن ٿا اسين پاڻ صوفين جا سردار آهيون. ها. وظيفن جا ويچار اسان وٽ نه آهن اسين پاڻ پهتل ڪي سرڪار آهيون. واه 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 واه. ها ڳجهارت ڏي. نالو نالي هيٺ ڪين ڪپڙ جي سسئي. واه ڏاڏا واه ڇا ته ڳجهارت ڏني اڄ تو. اڄ يار ڏاڏا هي ڪهڙي امرا کي هٿ ڪيو آهي نه واه واه ڪري ٿو نه تواري ڳجهارت ڀڃي ٿو. لکيو پڙهيو ماڻهو آهي آخر ۾ جواب ڏيندو. اڇا ها ها. اسان کي ڇڏي ڏي اسين رول ماڻهو. اسان کي ڇڏي ڏي اسين رول ماڻهو مري ڄڻ وياسين پيو ڳول ماڻهو. اسان به ڏٺو آ حياتيء ۾ اڪثر اسان به ڏٺو آ حياتيء ۾ اڪثر ڦري به وڃن ٿا ڪري ڪول ماڻهو اسان کي ڇڏي ڏي اسين رول ماڻهو. واه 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 ڏاڏا پرولي ڏي هاڻي. نالا ۽ نرنام گاهن منهنجا سپرين. واه ڏاڏا واه. نالا ۽ نرنام گاهن منهنجا سپرين. يار اهو ماڻهو چريو اهي يا اهي ڇا؟ ڏاڏا مون به هونئن سيل پيو ساڙيان هي ڪونه ٿو جواب ڏي نه واه واه ڪري ٿو هي کڻ it هڻ مٿي ۾. ڏاڏا ڇڏ مري پوندو ڏاڏا. ورندي ڇا جي لاء؟ ڏاڏا ڇڏ مري پوندو. اڙي هڻ اوء چاچا يار هي ڇا پيو ڪرين هي منهنجو ڀاء گونگو ويچارو مسڪين ٻوڙو گونگو ٻئي آهي هن کي تون مارين پيو اڙي ابا ته پوء ٻڌي يار اڇي ڏاڙهي اڙي هن کي تو هتان دسيو آ پوء ماريو آ يار هن سان ظلم ڪري ڇڏيو آ مون کي ته خبر ڪونهي ڪو اهو گونگو يار ٻوڙو اڇي ڏاڙهي اٽو خراب ڇا پيو ڪرين ڏاڏا اڄ پاڻ هن غلط ماڻهوء تان اچي پيا آهيون. هي ويچارو گونگو آ. غلط جا جتي تتي توهان مٿو کايو ويٺا يار فيس بڪ کول توهان جون شاعريون ڊائلاگ ٽڪ ٽاڪ کول جتي تتي توهان يار دنيا ۾ ٻيا ماڻهو آهن ئي ڪونه اوهين ئي آهيو اڙي چاچا هيء تنهنجي عمر آهي ٽڪ ٽاڪ ٺاهڻ جي هن غريب کي اتان دسي وري هتي معنيٰ ماريو اٿئي. دادا بابا پوء هيڙا چريا پوء هيڙا ٻڌي ڇڏيو نه پوء ڇوڙا ڇا ها اها غلط انهن جي يار غلط هڪ ڳالهه پير تنهنجو قبر ۾ آ ۽ وري هاڻي ٽڪ ٽاڪ اري ڀلي کڻي ٻئي پير يار قبر ۾ ڪفن جي ڪري هني چرين جي ڇو تنهنجو چلي ڀائو ڪفن ڪو توکان ڪونه وٺندس تون پنهنجي کي کڻي گهر ڀيڙو ڪر ڏاڏا هل تون اري بابا هلو هلو ها نه